السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی، سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا۔ اڄ خبراں جیڑھیاں ہن افسوسناک ہن۔ راجدھانی دے وچ کل ہک، اسلام آباد دے وچ ہک افسوسناک واقعہ، ہک سانحہ آکھوں، پیش آئے۔ اتھائیں اسلام آباد دے ہک مضافاتی علاقہ ہے ترلائی، چک شہزاد دے قریب آندے، اتھاں افسوسناک واقعہ پیش آئے، جیندے نتیجے وچ 31 پاکستانی نمازی شہید تھئے تے نال 100 توں ودھ، 150 دے قریب لوگ جیڑھے ہن زخمی تھئے، 170، 69 بندے زخمی تھئے ایں واقعے دے وچ، افسوسناک واقعے دے وچ۔ اے تہاکوں اپڈیٹ ݙیسوں۔ تے سب توں پہلے تہاݙے نال سانجھی کراں اپڈیٹ پارک روڈ دی۔ کم کار جیڑھا تہاکوں میں روز اپڈیٹ کریندا ہونداں، اوندے بارے وچ۔ اے چک شہزاد پارک روڈ NIH دا علاقہ ہے، NIH road ہے۔ اتھاں کم تھیندا پئے زور شور دا۔ ٻہوں سارے درخت کٹے ڳئے ہن ایں جاہ توں، اے سامݨے نظر آندے پئے ہوسن۔ تے ہݨ رات ݙینہہ جیڑھا ہے اتھاں کریناں لڳیاں کھڑن تے کم تھیندا پئے، اور اے کم بھی 24 گھنٹے مشینری ہے اور ہیوی مشینری اتھاں موجود ہے، کم کریندی پئی ہے۔ روڈ کلوز کیتی کھڑن اڄ، کیوں جو اتھاں انہاں نے ہک ڈوئل کیرج وے بݨاوݨے، اوندے واسطے اے سارا کم تھیندا پئے۔ اے ساری مشینری رات ݙینہہ 24 گھنٹے کم کریندی پئی ہے۔ تہاکوں نظر آندا پیا ہوسی، رگ مشیناں ہن، ڈمپر ہن، سریا ہے تے نال ہیوی پائپس ہن۔ وݙی بھاری ہیوی رگ مشین تہاکوں سامݨے نظردی پئی ہوسی۔ اے اتھاں وݙے وݙے ہول کر کے اتھاں اے بݨیندے پئن۔ پلر، اوندے تے غالباً ہک پل بݨسی، اے انڈر پاس تھی ویسی۔ پارک روڈ تے وی اڳوں انڈر پاس بݨنے۔ اے سامݨے، تہاݙے سامݨے ایں حد تے انہاں نے اپݨا اڈا بݨایا ہویا ہے، بجری دے، ریت دے، سریے دے پہاڑ ہن، اتھے جمع تھئے پئے۔ تے اے سامݨے جیڑھا ہے ہݨ او علاقہ ہے NIH دا، الرجی سینٹر جیکوں آہدن۔ ملک بھر توں جیڑھا ہے لوگ اتھاں الرجی سینٹر وچ آندن، اپݨے مختلف الرجیز جیڑھیاں ہوندن اوندا علاج کراوݨ واسطے۔ اے سامݨے الرجی سینٹر دا بورڈ آ ڳئے، سڄے ہتھ تے الرجی سینٹر ہے، کھٻے ہتھ تے فیڈرل جنرل ہاسپٹل ہے۔